آپ قریب آ جاؤ۔ وہ دوسرا اونٹ بھی آ رہا ہے، ان کو لگتا ہے پیاس لگی ہے۔ ہاں، پانی۔ ویسے یہ اپنے کوہان میں ایک دو ہفتے کے لیے پانی جمع کرتے ہیں۔ 15 دن کے لیے۔ 15 دن کے لیے۔ ہاں، 15 دن۔ لگتا ہے کہ یہ 15 دن کے بعد پانی پہ آ رہے ہیں۔ ہاں، پانی یہ ذخیرہ کر لیتے ہیں۔ سنگت، بابا دا نشان فوٹو سارے، ان کا ویڈیو کرو۔ کتنا پکڑا ہے؟ اخس ہلکنس مچھی تو آتا؟ یک ہلکنس تا۔ بابا، دا نشان تا مچھی میں سر۔ مچھی پدی۔ ہاں، تو آتا۔ دا جال اٹ ہلکنس تا۔ او بھائی، یکا۔ دا اچا کڈی دیر کننگ کہ برے اینو۔ نا، دا اچوری ہم ملاس مریک پہلے۔ تو تا ہرا ہرا مچھی دا؟ کرا ورے تا؟ صاحبو۔ اچھا، لکھ۔ ارا کاغذ، ہاں؟ 8 منٹ مریک نے دا ہلکنس تا۔ نیم گھنٹہ سے ٹی ہو؟ یکا۔ واہ بھائی، نے آدھے گھنٹے میں پکڑا ہے بھائی ان کو، اکیلا۔ اکیلا۔ کتنے دیر ہے؟ واہ عمران بھائی، بڑا شکاری ہو یار آپ۔ اکیلے بھائی پکڑا ہے۔ تین سنگت خنتنو گاڑی نا۔ ہاں۔ ہاں۔ ظفر، جالے ہوا؟ ظفر، دا جالے ہوا آرام تیر۔ نہ، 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 خسک تو۔ دارا چاسس تا، چاسس تا۔ بس صحیح۔ ٹھیک ہے۔ ہو۔ دا خس انتے، لمبائی تا خسے۔ ہو۔ ٹھیک۔ بالکل۔ ہاں۔ اونٹ جو ہے، یہ پہاڑ کا جو ہے، شہزادہ ہے۔ نی ہراڑے رہینگسہ، ہمے شیف انت جانی نا انت، ہمو ستا راستہ غا رہینگسہ۔ ہُرسہ تمو دیر ٹی۔